جی، امجد سلامی کلات ءَ چہ مارا یا جستی جوائن کتا۔ آئی ءَ ما گوما گپ و تران کنیں، امجد سلامی ءَ جست کنیں کہ اے وہد ءَ کلات ءِ چے صورتحال ایں؟ جی امجد۔ جی بالکل، کلات میں تقریباً پرسوں سے وقفے وقفے سے بارشوں کا سلسلہ بھی جاری ہے اور پہاڑوں پہ برف باری بھی ہوئی ہے۔ اس حوالے سے کلات میں تقریباً 2-3 دنوں سے سردی کی شدت میں بھی اضافہ ہوتا جا رہا ہے۔ گیس کی مکمل بندش ہے۔ جی، بہت بہت شکریہ امجد۔ امجد سلامی کلات ءَ چہ مارا تفصیلات دئیگ ءَ بوتا۔ امجد سلامی ءَ بھی مئے کلات ءِ بارے گوشت کہ گوستگیں شپ ءَ چہ جستے اودا ہور بوگ ءَ، کوہانی سرا برف گواری بھی بوگ ءَ۔ بلوچستان ءِ جتا جتائیں دمگاں چہ جستے ما شمارا تفصیلات داتی کہ گوادر، جستے بلوچستان ءِ دراہیں دمگاں برف باری بندات بوتا۔ غیر ضروری سفر کنگ ءَ چہ احتیاط بکنی اور من چو زانی کہ بلوچستان ءِ حکومت ءِ نیمگ ءَ چہ، انتظامیہ ءِ نیمگ ءَ چہ گامگیج زورگ بیگ ءَ کہ روڈ وغیرہ صاف کنگ بیگ ءَ، لیکن پدا بھی بایدے کہ ما غیر ضروری سفر ءَ چہ اجتناب بکنی۔ دا حال ءَ دیما بریں۔